بابو پوک کوا کنے، نن ہمہ براہوئی ان، او براہوئی نا مطلب انت مریک؟ ہئو ملٹوس شیریکہ بکہ کاٹم نے شاغیو، نن امہ براہوئی ان۔ حیران اٹ کہ ننا پوسکنا خاہوت ہراتم پہہ مرو تینا حقیقت ءِ۔ اینو جوان بنس سوال نا نے جواب ءِ۔ ملٹو نن اینو آن کہی ہزار سال مست وڑاکوئی پاننگانہ۔ ننے آن بھرنگوکا ننا دراوڑیک وڑاکوئی پاریرہ ننے۔ دا لفظ ئنا مطلب مریک قطبی مش تیٹی رہینگوکا مخلوق۔ وڑا نا مطلب مریک قطب، او کوئی نا مطلب مریک مشی۔ دا تومکا تاملی زبان نا لفظ ءُ باوکہ۔ بابو، براہوئی بھاز متکنو قوم اسے، خیرات مریو۔ اڑے ادا براہوئی ان، اڑے ابا براہوئی ان، ننا قوم ءِ کرورے نم امر سودا براہوئی ان۔ اخس اندر ننے ڈکار تینے پٹان ہر قوم اٹ، اسٹ اٹ خنتون تینے گڑا سجا براہوئی ان۔ بیام اینو کرے ایلم براہوئی اٹ کنے پارے، کنے نی پوکوا سنگت امر دے چا براہوئی ان۔ اول سٹا ملی آن پر کڑول اسک، ہرانا تا دلیل اس تسٹی اودے گڑا منا براہوئی ان۔ مخا سردار کانگارا، مخا سردار کانگارا لخیرس تس کنے پارے، کوا ولدا ہمے ہیتے گڑا پکا براہوئی ان۔ دودینگا بھاز کاٹم ہر مش it rack it لد اٹ کوچ it سلیسن، آخرا داڑے کسر کٹا براہوئی ان۔ نما دا لاغرا عامل قلم خنتو خنا پوغ اس براہوئی لٹ ئنا زی آ ہنا لکھا براہوئی ان۔ جی۔ ہئو بابو، گڑا پارکہ کہ وڑاکوئی امہ براہوئی مس؟ اے بابو صدخہ مرے، گچینو سوال اس کریس۔ کنا مار ایرانیک وڑاکوئی پاننگ کتوسہ تو اوفک وراکوئی پاریرہ ننے۔ دا وراکوئی براکوئی مس۔ پدا پند خلسا خلسا بس براہوئی جوڑ مس۔ کنا چوری باوہ پنک بھاز دروشم مٹائرہ، مر تمرہ، بدل مریرہ، خیرات مریو۔